اللہ آپ آخری ہے نا, میں تو نہیں آخری. قرآن فکر کرنے کا نام ہے نا. چلو میں قریب آؤں. یعنی اللہ کلیئر کٹ گل کرتی کہ شریعت اور دین دی ذمہ داری برقرار رکھن دی اللہ آپ چن دے. دین برقرار رکھنا سادی میں تو میں گھمنڈ چوں, میری وجہ تو برقرار ہے, عزاداراں دی وجہ تو برقرار ہے, عالم دی وجہ تو برقرار. نا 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 نا, جسے میں چاہوں. یا تو قرآن دی آیت دا انکار کر. اللہ اگے آخ رہے اللہ یجتبی الیہ من یشاء ویہدی الیہ من ینیب. میں ہر کسے نو ہدایت نہیں کرتا. لال خان تو لے کے نہ تو آخری سامنے تک جس کو پوچھو نا, اس آخ یار میں بڑا پھرے ہاں, بندے ہدایت والے تھوڑے لبتے ہیں. او میں آخ جی میں تبلیغ کیتی, پرلے کیتی, گھر والے کیتی, اس کیتی. بھئی یار ٹھیک ہوے تے سارے دا ہدایت مل ونے, لیکن اللہ قرآن وچ فیصلہ کرتا. اللہ کہے میں ہر کسے نو ہدایت نہیں کردا. یا اللہ تو کس نو ہدایت کر دے؟ اللہ دا میں اسی نو ہدایت کردا جیڑا میری بارگاہ وچ رجوع کرے. توجہ, ترجمہ ہو گئی ہے؟ آؤ تھوڑی ذرا کر کے پھر نتیجہ دے. یعنی کوئی خطرہ آئی تو اللہ قرآن چاکھے نا. بے آمن علی دور چونے دین رہنا قیامت دی صبح تک, ان برقرار رہنا چاہیے. گل پانچ نبیاں نال آئی لیکن امت پانچ نبیاں دی بدلی ہے. تاریخ اٹھا کے ویکو, حضرت نوح دی امت فرقے تقسیم ہو گئی, یعنی دین ٹکڑیاں چ ہو گئی. لالا جی حضرت ابراہیم دی امت فرقے تقسیم ہو گئی. خود ختمی مرتبہ دی حدیث ہے, موسیٰ دی امت دا 71 فرقہ ایک جنتی. میں نے 70 تے بڑا لطف پہ آندا ہے, تو سا جتنے حیران ہوں دے پہ میں لطف کڑا گننا. فرمائے موسیٰ دی وصیت ٹکڑے نہ ہوئے امت دے 71 فرقہ جنت آلا ایک. انتبعی امتی جنمی کیوں ہے؟ فرمائی سات 72 فرقہ جنتی ایک. فرمائے میرے 73 فرقے جنتی ایک. دین 73 ٹکڑیاں چ کیوں ہے؟ اگر ایک شکل میں ہوتا تو آج فلسطین مظلوم نہ ہوتا. گھبرا گئے ہو میرا خیال ہے 70 میری. اے غازی آباد تو زائیوال تک چلے جاؤ, خدا دی قسم ہے اتنے ملک نہیں جتنے مذہب ہیں, اتنے پنڈ تھا کوئی نہیں جتنے مذہب ہیں. تسی کئی داند میں پتہ نو پہ دیں دے گل اوکھی پہ لگ دیو سی. گھر ڈاڈا مذہب ہیں, مطلب ہے کوئی خرابی ہوئی ہے اگر دین ان کے پاس رہتا جنہیں اللہ نے چنا تھا تو کل بھی ایک ہوتا آج بھی ایک. میں لطف نہیں ہے. اللہ اکبر یا رسول اللہ. آؤ میرا بیان ختم ہو گیا.
غازی آباد دا کمزور جی بندہ موت حق کے آخری ویلا آیا اس پتر نو سڈیا ایک دو بندیاں نو غازی آباد والے گواہ بنایا اس آخیا جی میں وصیت پیا کردا تے میری وصیت تے تسی میرے بعد عمل کرنا وصیت ہو گئی باپ چلنا گیا کمزور گھر دا فرد آئی پیو دی وصیت تے عمل نہ کیتا پنڈ چ گزرے آ جڑی گلی چ گزرے بندے آخر تھا مر انہوں نے پوچھا کیوں انہوں نے کہ اے پیو دی وصیت تے عمل نہیں کیتا اس تو آسان گل میں سمجھا ہی نہ سکتا انہوں نے کہا خیر ہے پیو دی وصیت جو عمل نہیں کیتا خیر ہے پتر ہی نہیں کیتا نا انہوں نے کہ کرے تے باویں نہ کرے وصیت تے عمل واجب آئی تو کوئی حیثیت ہی نہیں اس عمل نے کیتا باپ دی وصیت حد ہو گئی اگر تیرا بیٹا وصیت عمل نہ کرے اس دا معاشرے چ مقام کوئی نہیں تے جنہ نبیاں نو اللہ وصیت کرے میں کچھ دیونا چاہنا جی سمجھتے ہو تو پھر میں بولنا چاہنا غور کوئی نہیں کنا بندیاں دا اگر اللہ دی وصیت نہ ہوندی تو اس سخت لہجے چ کیوں آکھیا نہیں پہنچایا غدیر چھوٹی جی گل ہے جی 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 میں جملہ نیمنا چاہنا بھائی ویڈیو والے آ کیمرا گھماویں اے ہر چہرے تے سطر تے پتہ لگے مجمع چ فہم و وراثت والے تے بلند ذہنہ والے کتنے لوگ مجمع چ موجود ہیں ہوں تک کافر ہی کوئی نہیں کافر تا آیا ہی رسول نو مکے چ کڈن بولو رسول چھوڑے کافر لڑن آ گئے بدر چ ہوں حکم ہوا حبیب مار بھگا کافر پھر سبل کے آیا پھر خندق چا گیا پھر آخری جنگ ہنین جتھے 12,000 دا لشکر مسلمانوں دا بھج گیا توجہ ہیں اللہ دا پیغام 1,25,000 نبی دے چکا ہوں تو سارے پیادے لبیک اللہم لبیک تازے تازے حاجی لالا جی حاج کر کے پے آنے سارے تقریباً 1,25,000 تو 2,50,000 تک اجتماع آئی پوری دنیا تے اسلام پھیل گیا اللہ پیا دے ہونے پہنچا رسول پیا دے مینو ڈر رہے اللہ پیا دے ان اللہ لا یہد القوم الکافرین محبوب پہنچا دے اللہ تجھے کافروں کے شر سے محفوظ رکھے گا نہیں تھوڑے ہاتھ اٹھن تھوڑے ہاتھ اٹھن میں کہ پتہ نہیں کتنے سمجھتے ہو نہیں سر تو گزارش گزر گئی جملہ نیواں اوکھے سچینا رہے زندگی بھر یہ اتھے اللہ پیا دے بھئی یہ پیغام پہنچا دے کافراں دے شر تو میں محفوظ رکھسا تو معلوم ہویا کافر او نہیں ہوندا جڑا اللہ دا مجرم ہووے او نہیں ہوندا جڑا رسول دا مجرم ہووے جڑا علی تو بھیڑا پووے قرآن دی نگاہ چوں کافر ہے شعر سنے نا دنیا میں بس علی کی ولایت کی بات کر دنیا میں بس علی کی ولایت کی بات کر جنت کا غم نہیں وہ ضمانت علی کی ہے نعرہ حیدری
پہنچا دے وصیت اللہ. اچھا صاحب شریعت پانچ نبی ہے, پہلے حضرت نوح, حضرت نوح نو پتہ آئی. اچھا جتنی گل رسول واسطے تاکید آئی اتنی نوح واسطے تاکید نہ آئی, سمجھ دے پے ہو؟ جتنی ابراہیم واسطے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے تاکید آئی اتنی ابراہیم واسطے تاکید نہ آئی. میری کوشش ہے میں علمی گفتگو ہی کرنی ہے, میں پتہ جڑے مجلس وچ موجود ہیں توجہ ہے, تھوڑا قریب آ کے سمجھاونا چاہنا اور سمجھ دے پیو. ماشاءاللہ ممنون. اتنی موسیٰ علیہ السلام واسطے مشکل نہ آئی جتنی ساڈے نبی واسطے آئی, اتنی عیسیٰ علیہ السلام واسطے پرابلم کوئی نہیں بنی جتنی ختمی مرتبہ واسطے سہی آئی. آؤ میں دلیل لینا, چونکہ نوح علیہ السلام پہلے پتہ ہی خیر ہے قوم چنگی نہیں نکلی, تے میرے بعد وہ سامنے جن دے دو پتر نبی ہے. بھائی واحد حضرت ابراہیم علیہ السلام جن دے دو پتر نبی ہے. پوری نبوت دی صف وچ ویکھ خیر ہے نبی تے دین کمپلیٹ ہوندا ہے انکمپلیٹ نہیں ہوندا. ہائے نبی دی تبلیغ کمپلیٹ بل فر سمجھاون واسطے پتہ ہائی جی اگر میرے کول کوئی تشنگی رہ گئی تو میرے بعد ابراہیم دی ذمہ داری ہے. ابراہیم ایڈا معزز ہونا ہے لوگوں دی نگاہ چ, باویں زمانہ آخری دا ہو سی قربانی او دے پتر دی یاد چ کر سکے. میرا خیال تھک دے پے ہو. حضرت ابراہیم نو پتہ آئی میرے دو پتراں دی نسل لگے جا رہی ہونا خیر میرے کول نہ ہوئی تو سچ آخری بھی ہے تے غزبان بھی ہے, جے لوگ نہ مننے تو اس ڈنڈے نال منوا لینا. حضرت موسیٰ, حضرت موسیٰ نو پتہ آئی میری لوگ نہ منی تو پی آندا ہے جنو بغیر باپ دے اللہ پاکیزہ بنائے. جن دی ماں بطول ہے صحیح. حضرت عیسیٰ نو پتہ خیر ہے میرے کول کوئی رہ ہی گئی کمی بیشی لالا جی تو پتہ ہے اس میرے بعد پی آندے جن دے اشارے تے پہاڑ ٹر پوس. دنیا نہ منی تو اس کلمہ پڑھا لینا, درخت نو بلا کے چن نو بلانا ادھا اس بغل چو گزار چھوڑے سی ادھا اس بغل چو چن دو ٹکڑے کر دینا اس دیتے حکومت ادھے ہون کے کریے. اچھا جد اللہ دی وصیت ہے کیا نبی انہی آیت لگے گئے کوئی عمل نہ کیتا. اچھا باقی انو پتہ ہائی میرے بعد نبیاں دی صف ہے ختمی مرتبہ تنو پتہ ہی لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں آمنا. تے وصیت اللہ دیئے کیا نبی کوئی انتظام کیتا ہے کہ میرے بعد یہ دین برقرار رہے کبھی ٹکڑے نہ ہونے پائے, چونکہ یہ بندیاں دی وصیت نہیں رحمان دی وصیت آئی. اچھا رسول کیسے رسول اے بندے سارا سال گوشت کھانے نا کدی کسے نہیں وہیں تے پوچھے ہیں سارے حاضرین بیٹھن پورے سال گوشت کھاندن کدی کسے نہیں پوچھے ہیں بھئی جڑا گوشت میں نو دیندا پیے لنگڑا نائی کانا تا نائی
آخری بات، اے بالا تنائی خود ہی نہیں پوچھے بابا جی یارواں مہینہ مکیا ذوالحج دا مہینہ چڑھیا کسائی کول ون کھڑن کوئی فربا موٹا تازہ دمبا چاہیے اس کے خیر ہے ان کو قربانی کرنی کسائی حیران ہو کے پوچھو سا کہ غازی آباد چو پورا سال تے میرے کول گوشت نہیں لے تو میرے کو کدی نہیں پوچھے میں بالا کٹھا ہے تھی لین لے میں لولا لنگڑا ہی کٹھا ہے تھی لین اج تھی پہ پوچھتے ہو اے بالا نو نہ کہ بھائی یار مہینے اساں اپنی واسطے کھا دے بارواں مہینہ اللہ دے توجہ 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 لالا جی بارواں مہینہ اللہ دے اللہ سارے مہینے اللہ دے نہ کہنے جی قربانی جڑی ہے نا بارواں مہینے چ اے دمبا قربانی دے قربانی اللہ واسطے کر دے سبحان اللہ او جڑا کسائی آئی نا او تھوڑے جے سورہ حج دی تلاوت کیتی ودا او سورہ حج چ پڑھی او سکھیا لالا جی بھول دے پیو لئی انا اللہ لہما ود ما اوھا اللہ نو نہ خون پہنچدا ہے نہ گوشت پہنچدا ہے نہ کھلاں پہنچ دیاں کھلاں مولوی صاحب لینی ہے گوشت سن فریجاں چ رکھنا ہے او بھائی سارے رکھ دے ہیں پریشان کیوں ہو گئے ہو سارے رکھ دے ہو نہ ہی بولو میں پتہ ہے جڑا دیر چپ ہوے نا او کریں دے کو نہیں میں پتہ ہے قربانی اللہ واسطے او جا کہ اللہ تا نہیں پہنچ دی او بندہ پرلا بڑا قرآن آئی غازی آباد او جا کہ او لالا اللہ قانون رکھا ہے اس کے قربانی تو 4000 سال گزر گئی ہوں تھوڑے جے قانون ترمیم ہو سکے ہو گل سن باویں 4000 سال گزرے تے باویں لکھ سال گزرے اللہ قانون رکھا ہے کہ بے عیب دی جگہ تے بے عیب آوے تے پریشان ہو گئے ہیں اے زیاڑے لوگ اج میں زتا رکھی ہے تے تھوڑے وصول کیتی واہ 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 اللہ قانون رکھے ہے لالا جی بے عیب دی جگہ تے بے عیب آوے چاہے لکھ سال گزر ونن چونکہ او دمبا اتھو آیا او بے اے بھائی حد ہو گئی دنیا بڑی سمجھدار ہے دمبے واسطے دمبے دی جگہ تے بے عیب یاد ہے نہیں میں تا آ گیا 70 آ گیا تسا وصول نہیں کی تھی خیر دمبا کس واسطے آیا اسماعیل واسطے ہیں بچہ من دمبا آ گیا اسماعیل بچ گئے توجہ میں موکھ جملے تے پہنچ گیا تے دمبا دی جگہ تے دمبا بے آئے باوے تو اسماعیل دی جگہ تے کیسا آوے بولو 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 پریشان ہو گئے ہو ابراہیم دی جگہ تے کیسا آوے نوح دی جگہ تے کیسا ایسا آوے جڑا بے عیب ہووے لے پوری کائنات گھوم پھر کے وے کوئی لبھی لایا میں بیعت کرن نو تیار ہاں پوری کائنات وچ بے عیب نہیں لبھنا
آؤ صرف ایک گھرانہ مصطفیٰ دا ہے جتھو ایک نہیں چودہ بے آئے بلب سے سارے بولو حیدری چودہ نے چودہ معصوم ختم ہو گئی نبی غدیر تے فرمایا او دنیا والو میں دین ایسے مضبوط ہتھائیں دے کے جا رہے ہیں قیامت آ جاسی ایک گیا تو دوجہ میرے ورگا ہونا ہے درمیان علی میرے جی ہونا ہے آخری میں مصطفیٰ جی ہونا ہے کردار بھی ایک ہے شکل بھی ایک ہے فطرت بھی ایک ہے نسل بھی ایک ہے سارے بولو علی مل کے ہر کہندے وطن چھوڑن دا تاریخ وقت لکھیں ایک وعد رضا دی بہن بسم اللہ بلو رسول خدا تو گن کے بسم اللہ امام علی رضا بادشاہ تک لال خان ہر معصوم دے وطن چھوڑن دا تاریخ اچ وقت درج ایک وعد رضا دی بہن جن دا وقت تاریخ اچ نہیں لکھے کیڑے ویلے ٹریے تو کتنا روس ڈاہ منٹ روسے گھنٹہ روسے بسم اللہ کران جوانوں بزرگوں خدا گواہے اتنی غربت آئی امام رضا دیاں بہنت میں ذمہ دار گھرانے دا فرد ون دے ناتے جو تاریخ اچ پڑے بہنا ستارہن برکا ایک ملو بھی کوشش کریں سب علامی تو میں چار بہنت بس دے رہو اللہ مرحومین دے درجات بلند کرے جتنے عزادار چلے گئے چاچا سائیں بھینہ ستارہ برکہ کریم اہل بیت ہی امام رضا بادشاہ دی بھینہ بڑی محبت ہے ایسے بھرا رضا بادشاہ نال بابا جی بڑا پیار ہے ایسے دنیا مسائل ہی پوچھ دی آئی بی بی جواب ہی دین دی آئی دنیا سہیں علوم پوچھ دی آئی بی بی پر چلو بابا جی تواری گان لیں چورہ ستارے سے ستر موجود ہے جنہاں نماز دمکت ہوندہ سولہ دھییاں سر ملا بانی ہیں ایک دھی سر تے چادر کر کے نماز پڑھ دیا یا کھیا ہون راضی ہیں جیو اللہ تواری نزلات کرن میری امید توقع توں سونی مکان زیادہ دے بیٹھے ہو جنہ نہ بھراخ اور سان گیا حسنا بی بی گھار دی اتلی منزل تے باندی بڑا ہی پیار اس بھرا نال جوانی مانو تو ریاں وسطیاں کھانی قسمیں تاکی بان تو نوافل تو فارغ ہوں دی مو کر بیا
فرزان علی پاسے اکھیاں رضا ہون میں تھاک پئی بسم اللہ کرا اکھیاں رضا تدا مل سیں جدا میں مر ویسا جڑے ایڈی سونی ہائے کر کے پھر روندے ہو خوش آمد نہیں تو بڑا مقام ہے جڑے ہے کر کے روندے ہو ریاض بنا بی بی دی ایک نوکرانی ہے بابا جی چاچا جی جن دا نام زکی ہے اے سعودہ بیاد چھویں پوچھتو چاچا جی جناب فضا دی پوتری ہے باپ دا نام ہے ہوئی ہوئی پتر آئی اختب دا اختب اخنف دا اخنف سوید دا سوید ہائی داؤد دا داؤد ہائی فزانا اے آدھی میں آئی ہاں تیرا زاد چھویں پوچھتے چون جناب فزا دی پوتری لگ دی اے آدھی میں آئی ہاں بی بی روندے روندے نا میں محسوس ہویا ہے جو بی بی نند رو گئی میں کول بابا جی بہ گئی ہیں میں نہیں بلایا آرام پی کر دی تھکی ہوئی سی تھوڑی دیر بعد بی بی آنکھ کھولیے زکیہ چپ کر کے بہ گئی ہیں کم آئی ہیں بی بی نہیں تھوڑی زیارت واسطے آئی ہیں تھوڑی جو شاگرداں تے بی بی ادی جگہ نہیں بی بی میں سمجھے آرام پہ کر دینا نہیں میں تو روندی بیٹھی بی بی بھلا آج ڈھیر نو پہ روندے بھرا بی بی ادیے زکیہ میں اس وجہ تو ڈھیر پہ رونی ہے اے جڑی رات گزری ہے نا میری دادی دے وال کھلے ہوئے ہیں تے خرسان دے رات تے اوکھی ودی ٹر دی آئی تے میں نو آدی آئی معصوم کم جے بھرا نو جیندہ ملن ہوی وط مدینہ چھوڑ دے وطرمانی راستے بھرا جیندہ نہ لبستے کیا بات ہے غازی آباد سائیوال گرد و نواد تو آئے سادات تو غیر سادات بھین رضا آباد سادیا دیے زکیہ میں بھرار نو بابا جی آدیے ملن مننے زکیہ تیرا پیو اٹھ رکھنا آئی پیو نو آکھ ہک ناکہ میں نو قیمت نال دیوے میں آخرت چیئے دی شفاعت دی زامنا تے قیمت دے ساجدہ بھرا نو جین دی مل کے واپس آگے جو سان مسلمان لٹے بہوئے میں زر دولت نا پھر دی بی بی آدیے جو ساڑے کول برکائی ہکے سبحان اللہ جنے جن بسم اللہ کہا میں واپس آکے بی بی میں بابے نوائن دے ساں زکیہ گھر آئی پیو پوچھے او میری بچڑی روندی کیوں بابا منو باب الحوائج دی دھی روائے بابا اے دیاں تقریب ہو گئی ہیں جو تیرے کول ناکہ قیمت نال ودی منگ دی خدا گواہ صاحب کتاب لکھا ہے پیو فوری اٹھی کے ناکہ نو مہار پائی ایک آتج مہار نپی آن دے دوجہ آتے دیدی کلائی نپ کے زین دے دروازے تے آئے تے تطہیر پڑھ کے آدھائے بی بی نا ایسدی قیمت گھندہ آئے کر چھوڑی نہ دھیدی قیمت مگدا بی بی اے ناکل اے ون مہار نپن وستے دھی نال پیا دے نا لیکن بی بی ایک مہربانی کریں اید نال انہیں نہیں کرنی جی میں آلیہ فضا نال شام اچھکی بسم اللہ کرم بلو بی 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 آدیے
ہو یہیں کے پی آدھے ہیں میری دادی کے کیتا ہی آدھے بی بی جدہ اپنے سا مک گئے ہاتھ سے دعا منگیا فضائی مرونیا جتھے آلی دفانا یتھے سجا دو دو ہی میت چھوڑا چریبوں دیاں پیاریوں دیاں پینتری سال کھڑ کے جنگل اچھ میری دادی گزارے گھن من لیکن بی بی جدہ آخری ویلہ آوی نا تو اریاں قبرہ نال قبرہ نہیں مرنی ہیں دعا منگنی ہیں جو زکیہ دا نال جنازہ اٹھی وے چونکہ غیر محرم مستور دے میت نو ہاتھ نہیں لا سکدا تے توارے تا جنازے تے وارث پہنچن جو معجز نما اے مالک ہیں میری دھی دا جنگل اچ کون سی غیرت مند ٹر پئی نام امام پوچھے ببی اما کنے پہ ویندے ہو بی بی ادی خورسان آدھا شالا پوری اتری تے آدھا ببی میں تا چھوڑی ویندے ہو میری کی میں نبزی بی بی ادی جی میں سجاد دی شام میں چنے پہ گئی مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی تو بھی انہیں نبا چھو یہ جتنا دائی سڈی نا مت دیر نہ کریں جلدی آویں جو میت دھیاں دا وارث لینن قبر وچ ٹر پئی جڑے لوگ گئے نا زیارات تے بی بی رستہ مسیب تو بی بی ویندی پئی اے خورساں جتھے سین رقیہ سلام اللہ علیہ آدھے جوڑی ستی ہوئی جن لے مسیح بچو گزری ہیں نا جا فرنا میں چروان کھڑا آئی بکریاں ودا چرین دائی یہ تو میں محسوس ہوئے راہ چھوڑ کے نا جنگل چو کوئی معمل پہ گزر دیں ادمن محسوس ہوئے عجیب حالت آئی مستور دی کمر جھکی ودیے تے مہار نپی آن دیئے میں آکھے نال کوئی مرد ہو سی پیچھے رہ گئی ہو سی میں پیچھا نٹھا آگے رٹھا میں کوئی نہیں نظر آیا یہ مخاطب ہو کے نعرہ تکبیر بلند کی تجدہ عزت والے مرد بلائیں نا پردے دار نو پھر تکبیر دی آواز بلند کرنے اس تکبیر دی آواز بلند کی تھی بی بی دے معمل دے قدم رک گئے بی بی تو سے بہت پردے دار وڈے لگ دے ہو بی بی دے پی لاندہ تورے لال مرد کوئنی بی بی ادیا گے بارہ گھروں ٹورین تے وطن تے نہیں ولے ہون بھین نوکر نال بھران ملن پھوے دی بلو بسم اللہ کرن سونی ہائے ہو گئی سہم کتاب لکھے ہیں زکیہ نو آدھے بی بی راتی قیام کرو میرے اہل خانہ تواری خدمت کرے زندائی روکے آدھیے گھران دا مانے ہی تے جڑی میرے نال معاملے چے انہاں دے کائنات تو چنگے گھر رہن پر انہاں نو ران کہیں نہیں لیتا بلو بھی بسم اللہ کیا بھینڈ رضا باد ساندھی ٹور پئی باوی تریوی زکات دی درمیانی رات بیران زہر ملی ہوئی بھینڈ سفر کریں دی آن دی جن لے زہر دی شدت ود دی آئی نا اس میں لے کم در مو کر کے آدھا تو ہی آن دی پئیے میں مک گیا آئے کر چھوڑی تیرے وزے تے آنج ناوی تا بسم اللہ کرا فرمائے میرا آخری ویل ہے بلو انہیں تیرے دلنے تے بڑے بڑے ارمان ہیں میں بچ دا نا غیرت مندوں جس میں لے امام گل کی تھی ابو زلط سامنے کھڑا ہی مولا کون پہ یہاں دیئے فرمائے دن بعد جیسے ساں لگا وانج حرسمہ میں نائیوں نے سادہ مولا طوفان دا زوریں نظر کچھ نہیں آدھا یالا باری دا وقت
قریب ہے. مولا فرمائے نا چوان کسی دے دروازے دو جاؤ نا دس تک دیو تو بندہ پوچھ دے کھڑ کے کون ہے میرے دروازے تھے. جدہ ابو صلی اللہ دس تک ریتی ہے نا خدا گواہ ہر سما دروازہ کھولن تو پہلے رو کیا دے مل گئی اس جائر پتہ نہیں کتنے ادی آئے نکل سی منہ تے ماتم کر کے ابو صلی اللہ دے تینو کہیں دسے آئے میرا اللہ ادے گھر قیام پہ کر دیا سے ایک بی بی آئی جہد وال کھلے ہوئے ہیں تے میری زوجہ دا مونڈا ہلا کے دیا شوہر نو آخ بستر چھوڑ میرا رضا نہیں بچدا. بلو بھی بسم اللہ کرا میرے رضا نو زہر مل گئی ہے بسم اللہ کرا تے تینو یاد بیٹھا کریں دے ابالے قدم چائے ادے ہاں مل گئی ہے مولا نو زہر جدا سامنے ہیں میری ماما کے دیر لائی ہوئے انہاں کے مولا نظر کچھ نہیں آندا فرمائیں دن ہائے او میری غربت قدمت ہاتھ لا کے دن مولا ڈاڈی دے خالی ولن دا واسطے نے او پردیدار کون آئی میرے امام واسطہ سن کے دست امامت چایا دو انگلی دے درمیان بھی کھایا ادن مولا دعا منگو سن موت آونی مولا فرمائیں دن کیوں ادن مولا عجیب منظر سواری مستور مہاری مستور دے ہتھ چے تے پردہ دار دی کوئی ہووے ہاں جڑا ونج دے وے میرے ویر نو اے پہلاوے تے اکھے تیری الفت وچ ہمشیر تیری کتابتاں دا تر کھیا بسم اللہ بسم اللہ. فرمایا میں غریب دی بہن غازی آباد لیاں مل گئی بھرا نو زائر کفن میاں تیار دفن ہو گیا رضا شرم کر کے نرو میں میں رضا دی بہر دی غربت ٹر دی رہی بھیڑ موک گئی پھرا غیرت مندا لو مینو وین بڑے پیارے لگتے میں ایک مقام تے بی بی دی شہادت پڑھی ہے ورنہ بی بی دے سفراں تے مکا دینا جتنا تے سننے بے رضا دی جڑ ویلے پہنچی کومل رستے تے ساوت پچھائی ادیے دائی سمے رکے معمل پون ربا شاہ جی دوسرے سیدو ذکر دے مالک ہو جتنے سادات بیٹھے بھین لتھی خدا گوایا 18 بیراں 19 بیراں دی بہن تیمم کر کے نماز پڑھی نماز دے بعد دی دائی میں سمنیا تو بارا دے ادھی رات بعد تو سمے سو پارے
بسم اللہ کرا بی بی تو سمسو بی بی آدی نازکیا میں عادل امام دی دیا میں نہ کرے سا میں عادل امام دی بیڑا آد رات پارا تیرا آد رات میرا جندی اجا تک ہائے نہیں نکلی کوشش کرے نہ ہوں دی واسطے آسو مالک اتاں کرے غیرت مندہ رومن دا سامان پیدا کرے نا میں کیا روامن ہے میں سامان پیدا کرنے رضا دی بھین سم دی پئی آئی دائی آدی دی غربت آئی دیاں نرم جائی تے سر رکھ دیاں رضا دی بھین ترائے پتر کٹے کی دن ایک سر دلے رکھا ہے دو پاسیاں نال آدی دائی نا گبرا مرحبا بھائی مرحبا میں سمنیاں جی بسم اللہ کرم میں 14 سال دے قیدی دی دیاں میں سمنیاں اج رضا دی بہن سمدی پئی آئی او غازی آباد والے نوجوانوں بزرگوں بلکہ پورے علاقے دے چنیو آزادار اج سمدی پئی آئی یا پہاڑی نال حق لائیے او مسافروں اے جا چھوڑو اے جنگلے دائی نوا دیے دائی پتا کرا منا دی دے وڑا لکھونے میں غریب دی بھینا مرحبا بھائی مرحبا بھائی مرحبا دائی جنگل چھکل لیتی بندے نو پتہ لگا دے قریب نان دا لگ دے تساں غریب ہو دائی آدی کیویں پتہ لگئی غریب ہے آدھے تر نال کوئی مرد ہوئے جنگل اچ مستور بلیندی کلی دائی آدی نئی نال ملکنے ایک نوکرانی آدھے بڑے گھر دی دی سفر کریں دی پہ یہ پھرا نال کیوں نہیں آواز آئیے بارہ ٹوریل کئی دیوارت دبھائے طلب گئی ہے آدھے بی بی میں ڈھیر نہ ملے دا مالکن لوا آکھے جا چھوڑ لے ہوئی تا شیر رہ دا ہے جڑا نقصان دے سی اگے تا کہنو کچھ نہیں آدھا سمجھ نہیں آدھی لگ دا ہے کلو کا شکار نہیں ملے گونجا مرے دا ہے کہیں کہیں ملے خورسان علیہ پہاڑی اندر مو کرے دا ہے اپنی گولی اچ گائی گل کرے دا ہے خیر ہوئے تو زفر دے دار ہوئے نگری چھوڑو بیتا نقصان دے او آئے ہی نہیں جاندی اجائی ہائے نہیں نکل دی جی وہ زندگی ہونے جڑے ہاتھ بتی بیٹھے تھوڑی دیر کھولو میں آخری بیان کریں گے جی بسم اللہ کرا جوانی مانو مالے کرشان دے رنگ لاوے جی میں نو کرا جی بسم اللہ کرا دے زندگی ہو جی میں نو کرا جے دے ہاتھ ماتا مت پہ اٹھ دے رضا دی بہن کول گئی آئی اے ادی بی بی او پیا دے شیر اے اگے کائیں نو کچھ نہیں یاد او میں تا نقصان دے وے پتہ نہیں کیا ہے جو مٹیاں پٹے دے خورسان در مو کر کے گونجا مرے دے ادی دائی تھک نہ پیوں میں بات لگی والے اونو آکھ غریب دی بہن پیا دیے سانو آنے جیند بچا تو کی میں بچیا ودا دائی آئیے آدھیے میری مالکڑا دیے سانو آنے جا چھوڑو تو کی میں بچیا ودا آدھے بی بی نراز نو میں اپنی مالکڑا آکھ جنگل چھ میں کوئی بے بارے سا جدہ شیر دی حملے دا ٹیم ہوند ہے میں نجاب دے والی علی نو سدے نا آئے تا کر چھوڑے آدھے علی میری مشکل چھ مدد کریں جی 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 تھک پہ ہو تو تیری مرضی نہیں کر رہی بسم اللہ کرا شیر ہٹ ویندا میں علی نو سدے نا شیر علی دے نام تو واقف ہے دائی واپس آئی آدھی بی بی نہ گھبرا
او پیا دا جدا شیر آوے میں حملہ کرن تو پہلے میں علی نو سرینا شیر ہٹ ویندا ہے علی میری مشکل وچ مدد کرے لے تائی دے گل وچ بھائی پا گیا دیے مد نہ گھبرا تو سانپ میں زامنا بی بی شیر آدیے نہ گھبرا جے شیر علی نو جاندا سی اے جاندا سی میں رضا دی بھائرا بی بی آدیے پتا سیس میں موسیٰ کاظم دی دھیا میں اوکھے جے وین تے آ گئی ہاں ادھا ہی قدم پیا کردا بی بی دی شہادت پھر کدی زندگی باقی غیرت مندہ رضا دی بہن تارے احساس تھک نہ ونجے اجا سمندی پئی آئی یا شیر گونجا مرندو یا ظاہر ہوئے دائیاں دی رضا دی بہن لگدا ہے لوٹ پائے گئی ہے شیر پیا نے ادھی تو میری کانڈ بچیا میں آپ رکے نیا شیر سامنے آئے رضا دی بہن بال کھول کے آدھی اگر لاوے میں رضا دی بہن آدھے بی بی مکان جل میں گلے دوتا پھرا ماریا گی بی بی مدینہ دورا میں گلے دوتا ہم لڑ خیر دیا آدھی دائی میں اجڑ گئی سارے دین دی اجازت پڑھا پڑھا میں نو علماء دی قسم ہے دائیا دی نہ گھبرا شیر ہے پتہ نہیں کوئی راز دی گل کیتی اس شیر دے نہ گھبرا میں جنگل دا شیر تو شیر خدا دی پوتری بی بی تیری عصمت دی قسم ہے سانو رضا دی موت شکار بھول گئے میں شکار نہ ودا کریندا میں رضا دی غربت دے گلیندا ودا دسیا جو میری بہنا دی پئی ملاوی یار ملاوی یہ دائی بھرا مارے اگی ہم ہون میں خرسان کے من کرنے آساما ساوے تمہیں کم ویسا غیرت مند اور رضا دی بہن ٹور پئی اگلی غربت ات بی بی دے غربت سنی ہے نا غربت ات شروع ہوں دی پئی علمہ دی قسم ہے رضا بادشاہ دی بہن جن ویلے ساوا پہنچی ہے ناکا مر گئی ہے دائی نو آدھی میرے نال ترسے آدھی سین میں کوئی تیرے نال زیادہ نفیس مزاج میں کوئی تیرے نال چنگیاں میں تیرے نال ترسا جڑ ستر واسطے قرآن دی قسم ہے تارے حکم دی تعمیل کی دی رضا دی بہن ناکا مرن دے بعد آدھی مختصر جیا سامان دائی ادا تو چاد میں چنیاں کیڑا سمان آئی گا دیا باد علیہ سائی وال گرد و نوان تو اے مومنو ہے قرآن آدو چھا مسلح قرآن رضا دی بہن چاہے مسلح دائی چاہیے میں ستر استعمال پی دے سو او کی جائی ستر میں علماء دی قزم چاہیے کتاب میرے کول ہون بھی موجود ہے رضا دی بہن جڑے ویلے خدا سخت بنے تیری مرضی علم دی قسم رضا دی بہن نتری میل دی چڑھائی کچھ سفر بہ کے کیتا کچھ اٹھی تے کیتا ہے دائی دعا مانگ شالا قوم پہنچ ونجا مرحبا بھائی مرحبا مرحبا مرحبا
جاواں جی جی میں نو کراں جی میں نو کراں چند قدم اجاں دور اینو 29 میل مکدے پین دائی رنی اے بی بی آدی اے زکیہ روندی کیوں اے سامنے والا یاد یہ بی بی پتہ نہیں قوم دے کیڑے سخت لوگ ہیں بی بی آدی اے کیویں آدی اے سین شکار رستیاں تے دی باکرے دل بی بی آدی اے زکیہ نروں اے شکار دا خون قاسم دیدی گوڑے زار نہیں رکیا دیا روک وال میرے نال رضا دی بہنے حق لائیے نہ گبرا میں 14 سال دا قیدی تے میں مظلوم دیدی میں ویکھ رہیا جیویں مشکل وچ صبر کرے مومنین